Bonsoir, bonsoir et bienvenue. On va voir une séance de grammaire. Le titre de cette leçon, la cause. L'objectif, utiliser les expressions de cause. Qui fait ce tableau? Le climat ou tabir les cadres là, la cause. Alors, on a le support de phrase. Moi, je suis contre des cours dispensés par l'ordinateur, car il n'y a plus de contact humain. Et ce n'est pas agréable d'être face à une machine. Bao. Alors, moi, je suis contre les cours dispensés par l'ordinateur. L'ordinateur. Car, il n'y a plus de contact humain. Mais qu'est-ce que Et ce n'est pas agréable d'être face à une machine. وراه ماشي مزيان باش تكون انت قدام واحد الماشينه اللي هي فوالا ماكينه جامده. Très bien. Voilà. Je relève la vie de Bao. اذا فين هو الراي ديال Bao؟ Il est contre des cours dispensés par l'ordinateur. C'est ça, la vie de Bao. Quelle est sa raison pour défendre son avis? شنو هو السبب اللي خلاه يعطينا هذا الرأي هذا؟ فوالا السبب هو هذا، car il n'y a plus de contact humain. ما كاينش تواصل إنساني. تخي بيان، وزاد واحدة أخرى، إي، إذن عطانا جوج، الأولى قبل من هذا إي، والثانية من بعد منها، سو ني با أغريابل ديتر فاس أ أون ماشين. تخي بيان، ألوغ، فوالا خلينا نكتبوها. Eh bien, voilà pour l'avis de Bao, elle est contre. Lui, il est contre des cours dispensés par l'ordinateur. La raison pourquoi il dit il est contre des cours dispensés par l'ordinateur, il n'y a plus de contact humain. Troisième question, quel mot a-t-il utilisé pour exprimer sa raison, شنو هي الكلمه اللي مكنته باش يعبر لنا على السبب اللي خلاه يكون contre les cours اللي كيعطيهم l'ordinateur. الكلمه هي car. Voilà, on peut dire car. Voilà, هي الكلمه باش عبر على السبب. Je manipule, je réfléchis. عندنا je remplace car dans la phrase suivante par un mot, ou bien par un autre mot, ou une autre expression, tout en gardant le même sens. غادي نشوفوا هنا في هذه الجملة هذه car فينا هي ونعبروها نعوضوها بواحد الكلمة واحدة أخرى ولا إكسبرسيون واحدة أخرى مي on doit garder le sens ولكن نخليو المعنى نفسه ما نبدلوش المعنى. D'accord, très bien. C'est aussi bien d'avoir un ordinateur à la place des profs. هادي الرأي ديالها قالت ديك البنيتة قالت مزيان يكون عندنا أورديناتور في بلاصة الأساتذة كار بليزيوغ زونفون أبيت لوان دو ليكول على حقاش بزاف الوليدات كيعيشوا أو لا ساكنين بعاد على المدرسة ألوغ هاد كار نعوضوها بشي كلمة واحدة أخرى الكلمة باش يمكن نعوضوها هي باسكو داكور ما نبدلو حتى شي حاجة في الجملة نجيو ونكتبو هنا في بلاصة هادي نكتبو باسكو La deuxième question, je réécris la phrase en remplaçant à cause de par grâce à. Des changements peuvent s'imposer. Très bien, quelque d'abord, radin choufou à cause de, li hiya fina hiya, hiya à cause de. Très bien, on a oudouha grâce à. On a des changements peuvent s'imposer. Ragal kbat tariyeras raskoun daruriya. D'accord, je n'arrive pas à envoyer mes exercices à cause d'un problème de connexion. قال لك انا ما استطعتش نصيفط نبعث التمرين ديالي يعني التمرين اللي نجزته انا وجاوبت عليه ما صلح ليش نصيفطو علاش a cause d'un problème de connexion كان عنده مشكل في الكونيكسيون الكونيكسيون كانت ضعيفه ولا ما كانتش مزيانه ايتترا الوغ نبدلو هذه ونشوفو نديرو الشونجمون الممكنه ونبدلوها بغراس ا هذيك a cause de كتستعمل فاش كتكون شي حاجة خايبة وغراس أ كنستعملوها فاش كيكون السبب شي حاجة زوينة ألوغ نشوفو قال دابا غنقولو أه جاغيف أ أونفويي مي ميسا مي زيكزيرسيس أنا تمكنت أنني نصيفط لي زيكزيرسيس ديالي غراس أ بفضل لا بون كونيكسيون يعني كانت عنده كونيكسيون زوينة ماشي بحال هذا قال ان بروبليم دو كونيكسيون يعني كاين مشكل داكشي علاش استعمل ا كوز دو فاش كتكون شي حاجه زوينه قلنا غراس ا فاش كتكون شي حاجه خايبه ا كوز دو تري بيان بور ليكزيرسيس 3 عندنا جو رومبلاس باسكو
par, puisque. Les élèves sont motivés parce qu'ils utilisent leur tablette. الوليدات متحمسين ناشطين متحفزين مزيان علاش باسكو يوتيليز لور تابليت لحقاش كيستعملوا لي تابليت ديالهم تري بيان نزيدوا واحد الحاجه هي ان هاد بويسك كنستعملوها في البدايه ديال الفراز ماشي في الوسط بحالها بحال اكوز دو غراس ا باسكو ايكار بويسك دائما كتكون او ديبي ديال الفراز بويسكيل يوتيليز لور تابليت لي زيليف سون موتيفي مدام كيستعملوا لي طابليت ديالهم الوليدات متحفزين بوغ لا روبريك جو روتيان عندنا جو كومبليت با بويسك بوكوا كار لا كوز ا كوز دو غراس ا باسكو لا ريزون دان في سابيل لا كوز اذا السبب ديال واحد الفعل ديال واحد الحاجه اللي كتدار كنسميوها لا كوز Très bien. Alors, elle répond à la question pourquoi? Je n'arrive pas la cause quand on a la question par pourquoi. Les mots et les expressions qui expriment la cause, c'est ce qu'il y a. Et dans le climat, les gens s'amènent à la cause. Alors, puisque, car, à cause de, grâce à, parce que, et bien sûr, mais elle qui nous a dit. Le premier exercice فهاد الفقره ديال جو مونترين عندنا جون كادر دون لي فراز سويفونت لو مويان كي انترودوي لا كوز يعني ليكسبرسيون ولا الكلمه اللي بها عبرنا على لا كوز احمد لي دي ماغازين سيونتيفيك باسكو لي باسيوني داسترونومي احمد كيقرا واحد المجلات علميه علاش باسكو لي لحقاش هو مولوع باسيوني بالاسترونومي مولوع بعلم الفلك Très bien. Alors, le mot qui introduit la cause, c'est parce que, comme les élèves de ma classe aiment la technologie, Madame Loulides Diel Kism Dieli, qui brille la technologie, notre école a programmé des journées de la robotique. L'Mdrasa Dielna Barmjet, Wahd Ayem, elle a la robotique. L'expression de la cause, Wahda, comme, grâce à leur persévérance, Bifadl, المثابرة ديالهم les innovateurs participent au progrès de notre société les innovateurs يعني هادوك المجددين المخترعين كيشاركوا في التقدم ديال المجتمع ديالنا grâce à هو l'expression ديال la cause à cause de هي l'expression ديال la cause à cause de la bombe atomique بسبب هذيك القنبلة الذرية لا فيل دي هيروشيما ايتي ديترويت المدينة ديال هيروشيما واحد المدينة في الجابون ايتي ديترويت تم تدميرها بهذيك القنبلة الذرية ليكزيرسيس 2 عندنا جو بلاس لو مو او ليكسبرسيون دو كوز كونفونابلومون عندنا هنا دي اكسبرسيون دي كوز ودي مو عندنا غراس ا كار غراس ا كوز دو بويسكي غراس ا بلاتي كل وحده غادي نديروها في المكان المناسب ديالها لينوفاتور المجدد المخترع ايتي اونوري تم تكريمه داروا له واحد الحفل تكريم علاش سي زامبورطونت انوفاسيون على بسبب بسبب او لا بفضل هذيك الاختراعات ديالو المهمه غادي نشوفوا نديروا غراس ا غراس ا لا تكنولوجي اي افونتاجوز Elle fait gagner du temps car elle fait gagner du temps. La technologie est avantageuse. يعني كتعطينا امتيازات كتعطينا واحد التقدم واحد النتائج زوينه. Pourquoi علاش كتخلينا نربحوا بزاف ديال الوقت. Nous avons du matériel informatique puisque nous avons puisque هي اللي كتكون في الاول ديال لا فراز ممكن تكون حتى هاد كوم ممكن تكون حتى ا كوز دو بيان غراس ا puisque nous avons du matériel informatique madame بما ان عندنا واحد الماتيريال اجهزه ديال لانفورماتيك نو بينيفيسيون دي كور ا ديستانس يمكننا نستافدو من دروس عن بعد دو سا موفيز ميثود دو ريشيرش ا كوز دو à cause بسبب هذيك الطريقه الخايبه ديالو في البحث لا موفيز ميثود دو ريشيرش مون امي نا با بي بريزونتي سون سوجي صديق ديالي ما استطاعش يقدم البحث ديالو في الوقت داكوغ فوالا
Je m'évalue. Je relie les deux propositions à l'aide du moyen de cause proposé. Alors, عندنا parce que et puisque. ولكن هنا نفس la phrase. مرة نستعملو فيها parce que, مرة نستعملو فيها puisque. La phrase c'est la phrase A. Hein. La vie sera facile. الحياة غتكون سهلة. Les robots exécutent des tâches précises. Les robots غادي يديروا لنا واحد les tâches دقيقة. Hein. أعمال دقيقة. Très bien. Qu'est-ce qu'on va dire? Voilà, on va dire, la vie sera facile parce que les robots exécutent des tâches précises. Alors, quand les robots vont faire puisque les robots exécutent des tâches précises, la vie sera facile. Dans la phrase B, nous avons le jeune programmeur a eu le premier prix Scratch. المبرمج الصغير حصل على الجائزة الأولى في سكراتش. إلى تخافي ريغوليرمون توت لاني خدم العام كامل بانتظام. مرة نبداو بكم مرة نبداو بغاس أ. كوم إلى تخافي ريغوليرمون توت لاني لو جون بروغرامور أ أو لو بروميي بري سكراتش. كون غاس أ سون تخافي ريغولييي توت لاني. Le jeune programmeur a eu le premier prix Scratch. Alors, هنايا كنجيو غير الاول وكنديرو هادي ما كنبدلوش شي حاجه في لا فراز مي كنزيدو هنا واحد الفيرغول داكور مي هنايا فاش كتكون كاع عندنا غراس ا سون ترافاي ريغولي ما درناش ترافاي ريغوليرمون ا سون ترافاي بدلنا هادي شويه توت لاني فوالا لو جون بروغرامور ا يو لو بروميي بري. Je réponds aux questions suivantes. En employant les mots et les expressions de cause, غنجاوب على هاد لي كيسيون اللي عندنا هنا ونستعملو des expressions et des mots qui expriment la cause. La première question, pourquoi faut-il s'occuper de l'innovation? علاش خصنا نهتمو بالانوفاسيون يعني الاختراعات؟ علاش خصنا نهتمو بهاد المسألة هادي؟ Voilà, on va dire comme il y a beaucoup de problèmes. مادام عندنا بزاف ديال المشاكل dans notre vie في حياتنا, il faut s'occuper de l'innovation, ضروري نهتمو بالاختراع. Il est préférable d'initier les enfants à la programmation parce qu'il est impossible d'imaginer l'avenir sans programmation. Il est préférable, hein? من المستحب initier les enfants, يعني نزرعو فيهم الشوكة ديال لا بروغراماسيون والحب ديال لا بروغراماسيون. علاش؟ باسكو لي امبوسيبل مستحيل نتخيلو المستقبل بلا هاد لا بروغراماسيون. داكوغ؟ الي امبوسيبل ديماجيني لافونيغ سون بروغراماسيون. اي بيان لا كيستيون 3 بوركوا فوتيل avoir un tableau blanc interactif dans notre classe. علاش ضروري يكون عندنا واحد لو طابلو بلون انتراكتيف السبوره البيضاء التفاعليه. السبوره التفاعليه اللي ما كانش كيعرفها هي سبوره كبيره بيضاء كبيره مي هي راها بحال اورديناتور او لا هي براسها راها اورديناتور داكور. علاش ضروري تكون عندها في الكلاس؟ il faut avoir un tableau blanc interactif. ضروري يكون عندنا واحد طابلو بلون انتراكتيف دون نوتر كلاس. علاش؟ كار il facilite il facilite l'apprentissage. كيسهل التعلم. Pourquoi faut-il avoir des livres numériques؟ علاش ضروري يكون عندنا كتب رقمية؟ Il faut avoir des livres numériques parce que c'est une nouvelle façon pour lire et s'instruire. علاش خصنا يكون عندنا des livres numériques؟ Parce que لحقاش هذه واحد الطريقة جديدة واحد لا ميثود جديدة بور لير باش نقراو ونتكونو نتقفو نكونو راسنا بور سانستخويغ. Pourquoi faut-il encourager la création des robots؟ علاش ضروري نشجعو اختراع الروبوتات؟ Il faut encourager la création des robots car ils sont capables d'exécuter les tâches difficiles avec rigueur. ضروري نشجعوا اختراع الروبوتات. علاش؟ باسكو بيان كار ils sont capables هما قادرين باش ينفذوا لنا واحد الاعمال صعيبه او avec rigueur بواحد الاتقان كبير. سي سا. الو
سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفادة صديقا، كنتمنى لكم الاستفادة. اجتهدوا مزيان، قراو مزيان. Au revoir.